ኢየሱስ ሃያል አብነገር ገርለዩ ወሲድዎ ንኹሉ ኃጢአተይ ኢየሱስ ሃያል አብነገር ገርለዩ ወሲድዎ ንኹሉ መርገመይ እተሓያል አብነገር ገርለዩ ወሲድዎ ንኹሉ ውርደተይ ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን አብ ሮሜ 4 መጨረሻ ሲ እንታይ ብልስ እሱ ብሰንከ ኃጢአትና በጃ ኾነ ንጽድቅና ኸዓ ንዓና ንኸጽድቅ ኢሉ ተንሰኢ ብል ማለት እጅ በዝናይ በዚ ናይ ዝቀነየ ማለት እዩ ናይ ትንሳኤሲ ሞት ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ናይ ኢየሱስ ክርስቶስ ዘአመነ ጥራሕ ፋስጋ አብዒሉ ማለት እዩ ሕጂ ሙማትን ሙትን ስኡን እንድሕር አሚናሲ ጽድቅ ናይ ኢየሱስ ክርስቶስ ከም ተቀበልና አረጋግጽና ዲና ርግጸኛታት ዲና أنا صديقة يخن بلسن تبعده مالتي مناتوس سونا حاتياتنا عند حرب جاهينو نصدق أنا خا نعنا نخصدق كموت تنسي بالمالتي كبرنا الله خيكم سلازي كم إلنا نحتاج رأسنا مو صديقة يخن بلتبعت عند حرب دير خبنا لنا خوينا قل أنا صديقة يسوس سلازموت كموتات سلازتس صديقة حاتياتك أمسكال كأ توسيدي إلنا تطويلنا أفكرنا أملاك كريستوس يسوع كنر أن حرتبعت دير خمنا لنا خوينا قل ستيل أب حاتياتنا إنا دلنا مال أي تقبلنا يندلنا موتن تنسأنا يسوسي نعناس كنت يزولو مالك تمزي تخفيل لك أب حدا سبمت إندحر كفيل لك تخفيلي سخات اندحر داتس بيزا دي تستخفل الكان غير اندحر دي وسد كان تاي كثير كالها مهنا تخفيلي خلاص قنا يوسد كان كم تخفلها امين كالها قنا يوسد كان حجتي صديقه نمبال اندحر دا تبعتين ركب كويناسي تقال كان اندحر دا نصدقنا تسيو اندابلس تنسايخ انداب علناس اندحر دا يصدقكم نبل كوينا وي بغبره يصدق نبل انت كوينا تنساي ساين امنينا مالتي يسوس كم دي تسينا انا مالتي سلازي يسوس تسيو زتنسأخا نعنا نخصدق إليه تسقلخا حتعتنا خوسدي قصعنا حتعتنا واقع خفل مالتي كبرنا عملاق يكون سلازي صديقي نبل كل هناتي دس د مسكال زي موتن تنسأنا يسوس زبعلنا كل هنا أنا بموتو حتعتي توسيدو بتنسأي أخات صديقي إلنا بتبعت كنزارة بالنا يسوع لنا سلاز موته حتى توسيدي سلاز تسأخ صدقنا تقبلنا أينا مالتيو كبرنا أملاك يكون زي أبينا الناس